زۆر حەزم ئەکرد لەگەڵ ئەو پێشمەرگانە بژیم وەکو ئەوان بم و کە التحاقشم کرد نامەیەکی مامم شێخ بابو بردم بۆ باوکم کە ئیجازەی داوە و جەنابی شێخ ئەحمەد موافقەتی کردووە. ئینجا فەرمووی وتی باشە بەڵام پێشمەرگاتی وا ئاسان نییە، هەندێ نەسیحەت هەیە لێت دەکەم، ئەگەر ئەتزانی تەحەمولی دەکەی باشە بمینە، ئەگەر نا بگەڕێەوە. وتم وەڵا هەرچی بڵێ وا ئەکەم. وتی یەکەم ئەمانە هەمووی کوڕی منن، تۆ لەمانە گەورەتر نی مهمتریش نی، ئەمانە هەمووی لە تۆ مهمترن. وەکو ئەمانە ئەژی، جل و بەرگت، خواردنت، ئەرکت هەمووی وەکو ئەوانە. مەسئولی توش حۆچکە، چونکە ئەو مەسئولی حەراسەتی شەخسی خۆی بوو، دی هەرچی پێت بڵێ ئەبی بە قسەی بکەی. وتم وەڵا وەعد بێ من هەموو ئەم شەرتانەم قبوڵە و جێبەجێشی دەکەم.